أي بابا ندو با كمشنرا شجبي نذيرا بات هاني إن ملكة بيري أستاذ نذيرا من بسترو أيهاو غجي كبلا سائي مامن شاكي قدمان دي ترخن ناثي داكتر صاحب كي باقور بائي ملية جاؤں بائجو مارو سرکاري كي كالا سا خودي آبا جاؤں تو سنجد کھڑے بابا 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 ساكيرا أجل الله بشكو منسي لا شاري يوجد خانة خراب انام جو مجید دوار کے نام جو جواب جو ماریو سائے سرکاری چینل روح افزا چینل ہے یوٹیوب چینل جے تے لائیو ملا کر سنو اے پان کیمرہ مین چینل دے نالے سا ہے روح افزا لانڈر کین شاہ روح افزا لانڈر خاص ملن دے چینل ہے ہٹیو تھا پہلوان بدر بھدیال ہلوان ہڑتا سخت مقابلہ ہے پہلوان سخت مقابلہ ہے بدر واہ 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 سخت مقابلہ ہے بارند واٹ کھڑے بارند واٹ کھڑے بارند واٹ کھڑے مقابلہ سخت ہے بچے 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 واہ چلا واہ نتیم رند واہ نتیم واٹ کھڑے واہ نتیم واٹ کھڑے تاڑی تاڑی روکے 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 سائیں کے مل وڑی دل بلا تا مل کہو تو وی جوڑی گھرائے ہن جے اجا بیٹھا ہن تا کرے ونجو نا سخت بابا تمام دادلو آئے حد پہ جیا یہ فیصلو ماجد جدو بل گدا بلکل گدا جزو آسا ہے یہ پمائن ہے نئے نئے یہ بیاج بیا اور رندہ یا تاندی بیاج بیا اور رندہ یا تاندی بیاج بیا ہے رندہ یا تاندی بیاج بیا مامن صاحب رزین صاحب پہتانی حد پہ جیا دکھنے روکے روکے ہاتھ جانے روکے روکے نئے انہیں ہاتھ نکل لو انہیں ہاتھ نکل لو ماجد بھائی جوڑی دے اگر نوجوان ڈی ایس پی میلے جو بانی میلے جو خود ہر جائے دے خرچ کرنا آپ رہے دے جاوید ہنگورو کیوں دائی میلو آسان جو آن سای حاجی صاحب تھا کہ ذمہ واری سون پیو آن اے تمام سخی مانو آئے اسا گڑی بیٹھو آسان جاوید ہنگورو حتی بیجی گیا بابا واہ واہ واری بہن سبھا واری بہن سبھا واہ بہن سے واہ بہن سے
بي بي بلوچ دي مہرباني ادا روح دا لاندر اے روح دا پر بير اجي ان ماجل ادو پهلوان وا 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 يالي سيدي وا يالي سيدي وا يالي سيدي ابا جمر سني دا پري سي جو بابا هار دم خان خان جاوري مودرن جناز اعزاز الحسن جاوري اي پیرا ميل پرشا بوتار سائیں ولی رحلی اکبر خان جامری اے حفیظ سخی رانیا کے مہربان ولی شفیق قابل احترام جناب دمساز علی خان جامری یہ عمل ہے سرائی حسین علی خان سرائی ادا حسین علی خان اچو سرائی حسین علی خان مہربانی انہاں ہزار روپے سرائی حسین علی جھدیال هل مجھے حج بے دیا ماجد ماجد اے پہلوان میاں شہباز سیدی بئی خاندانی ان اے بنی جتنی چوتھی پیڑی دا قربان تھوڑو حل جائے قربان تھوڑو حل جائے کہ نبی جائے نے سخت مقابلہ ہے تاری تاری ایڈوکیٹ حج بے دیا سخت مقابلہ ہے واجو میلو تھیو واجو میلو تھیو میلے ٹھائن وارو ٹھائن میلے کے کے سکو ہو پھلاں دے میلے نگار تھیو بے ادب بے ادب رنگی جو رنگا ہا بار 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 سخت مقابلہ ہے وا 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 ماجد وا وا دکھنے تے جا تھا وا شیدی تے بچن سخت مقابلہ ہے تاڑی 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 سخت مقابلہ ہے تو چھڈے تھا جو نال کرے بھلا کرو گزرے ہتھ پہ دیا حاضر بابا یہ تو شوق اکبر خان اٹھی آئے والا بتا سے جڑے رول اکبر خان ہاتھ رکھنے تو جا تاو وا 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 سارے شیدی شیدی گھما دیو دیکھیں بتا دیو موقع لو سکتا ہے وا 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 سخت مقابلہ ہے وا بچے پہلوان آزاد سرگانی وارے آزاد سرگانی وا مجید
ارشاد بن تے بل تھیو 2000 جونے دے صاحب جو 1000 میلے دے سروان جناب ڈی ایس پی صاحب تمسا علی خان جاوری واہ واہ دادا رند دا چوند دو کڑ کو نہیں ہی کو نہیں صاحب تا جو جوڑی تے ڈی ایس پی صاحب میلے دے سروان میلے دے بانی تھی لانجر گجر بلا بلا ہزار بارے گجر با بارے گجر با بارے گجر با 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 بچی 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 بھلا مل رہے ہلن آزان دے وقفے کھاں پو ملاکڑو ہلن دو سردار منور صاحب دے نمائندو ایندو فردن کاؤنسلر صاحب عامر شہزاد بوبی ایبل رو سکندر خان دے جونے جو اچھا لانجر ہیں گجر لانجر اے گجر اچھا اچھا واہ تانی مدد تھی بھائی 500 دل ملا کے 500 ملی اجے ماجد واہ گجر واہ گجر واڑے گجر واہ واڑے گجر واہ کیر صاحب کے تنگ نہ کرے اج لکھ ڈیڑھ کا متھے لئی چکو ہے تقریبا مول لکھو بیا چار دکھنے پہلوان چلو رند مقابلہ سکتا ہے واہ واہ ورند واہ رند پٹے واہ دکھن بجے پیو رند پٹے واہ دکھن بجے پیو سخت مقابلہ ہے واہ دکھن بچ جائے دکھن بچ جائے ڈاکٹر بلے جائے صاحب بیٹھو بچ جائے واہ واہ بھاکرے مور مجھے بھاکرے مولا کے قبر بھری اچھا ڈھرا تھی گیا تاڑی دیکھ بس اور بیا مہربانی ماجد شاباشی بھی کیا ہوئے ہو وہ دلے بیا ہوئے ہو ماجد دکھن وارند واہ واہ دکھن واہ دکھن بارا کرے بیو رند بجے بیو مقابلے ہو سکتا ہے وری رند وڈا بارا کرے بیو دکھن بجے بیو مقابلے ہو سکتا ہے رند دکھن جونیر بخشل دکھن پہلوان جو رند بلا نے جو رند 3000 سخت مقابلہ ہے وارے دکھن گا وارے دکھن گا کھولے کیسا وارے جونیر بخشل دکھن گا حل وارے ماجد وا ماجد وا ماجد تاڑی بے رہ جو کیر ملا کرو نہ بھنے کیر ملا کرو نہ بھنے وا ماجد